بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سب دوست، کیسے ہو؟ امید کرا سب دوست ٹھیک ہوسو، میں بھی ٹھیک ہوں الحمدللہ۔ تو اڄ میں ایسی فیملی کول موجود ہوں، تو میں فیملی جگہ تے پہنچا، اتنا میرے کو آپ کو پریشان تھی ڳیا، کیویں راہندے پئن، کیویں نہیں راہندے پئے، انہاں دے حالات جو ہن آپ دوستاں نال شیئر کریندے ہیں، تو بات چیت کرویندے ہیں تہاݙی۔ السلام علیکم اماں۔ وعلیکم السلام اماں۔ کیا حال ہے اماں، ٹھیک ہو؟ جی ہاں۔ اماں، تہاݙا مقصد کیا ہے ویڈیو ساݙا بݨاوݨ؟ مقصد ایہو ہے جو ساکوں جا ملی ونڄے، اے معذور ہے۔ جی ہاں۔ تے ساکوں جا ملی ونڄے۔ تے اساں بہت غریب ہیں، اساں نہیں سے بݨوا سڳدے۔ کیا؟ کہیں ویلے کوٹھا۔ اچھا، کوٹھا روم چاہیے ہے؟ جی ہاں، جی ہاں، روم چاہیے ہے ساکوں۔ تو اچھا اماں، تو اماں تہاکوں کیا چاہیدا ہے ٻیا؟ ساکوں مکان چاہیدا ہے۔ اچھا۔ ٻیا ساکوں راشن چاہیدا ہے۔ اچھا۔ ٻیا وی مکان بݨ سڳے تاں مکان چا بݨواوے۔ اساں ݙو ہیں، مطلب بھیݨیں ہیں، ݙیراݨی ہیں۔ جی اماں۔ اساں بھیݨیں ہیں، ݙیراݨیاں ہیں، ہک گھر اچ رہندیاں ہیں، پہلے ایندا ڈھہ ڳئے، ہݨ میݙا ڈھہ ڳئے۔ پاݨی حالات تساں آپ ݙیہدے کھڑے ہو۔ اتھاں پاکستان دے وچ حالات اے تھی ڳئے، بارشاں، تہاکوں پتہ ہے، 27 تک بارشاں ہن۔ جی۔ اڄ موسم صاف تھئے تو میں آکھیا کیوں نہ ونڄوں ویڈیو بݨاؤں۔ اماں جی سݙوائے سی نا، مکان مکمل ڈھہ ڳئے۔ آپ دوستاں کوں ݙکھیندے ہیں تو مکان الحمدللہ، تو الحمدللہ ݙیکھو مکان دے وچ پاݨی ہے، روم دے وچ۔ اے ݙیکھو تو مکان دی چھت ہی ڈھٹھی کھڑی ہے۔ تو الحمدللہ ایݙے ݙٹھے وے، ایندے نال کیڑھا روم ہے ݙوجھا، کوئی ڈھہ ڳئے۔ ایݙے ݙیکھو، ݙوجھا روم مکمل ڈھہ ڳئے۔ کوئی بھائی تعاون کرݨا چاہے تاں کانٹیکٹ نمبر ݙتا کھڑے۔ اے فیملی the مکمل مکان ڈھہ چکے۔ تو اماں پریشان نہ تھیو، اللہ پاک خیر کریسی۔ جی۔ تو انشاءاللہ کوئی میݙے ہن بھیݨ بھرا ݙیکھݨ والے انشاءاللہ تہاݙے نال تعاون کرویسن۔ جی ہاں، جی ہاں۔ تو اماں جی کوں، ٻیا کوں، اماں جی کوں کیا چاہیدا ہے؟ تہاکوں اماں جی کیا چاہیدا ہے؟ تساں بیان کر سڳدے وے۔ جی اماں۔ میکوں نہ نہیں آندا۔ کیا؟ ویل چیئر ݙیواہے چا۔ ویل چیئر، ٹر نہیں سڳدی؟ جی ہاں، جی ہاں، ویل چیئر چا ݙیواہے، ٹر نہیں سڳدی۔ اچھا، چلو، چلو۔ جی ہاں۔ کوئی مسئلہ کائنی ہے، انشاءاللہ۔ اماں جی آکھݨ پئے ڳئے ویل چیئر تے پہلے تو چھت کیتے ٹکاݨا چاہیدا ساکوں، جی ہاں، روم بݨ ونڄے۔ جی ہاں، جی ہاں، روم بݨ ونڄے، روم۔ انشاءاللہ، انشاءاللہ۔ روزی غریب بندے ہیں، مقصد روزی کہیں ویلے لڳدی ہے، کہیں ویلے نہیں لڳدی۔ تہاݙا خاوند کیا کم کریندن؟ بھائی، مستری دے رلے۔ اچھا، مزدوری کریندن؟ جی ہاں، جی ہاں، سارے یکے مزدوری کریندن، اے تھال تغاری تے۔ تھال تغاری تے کریندن۔ میݙا نکا ہک ہے، اوہو ہی تھال تغاری تے ودے۔ اچھا، چلو، چلو، اللہ خیر کریسی۔ جی۔ ایں ٹائم اتھاں فیملیاں جو ہن، یکے غریب ہن، اتھاں راہندن۔ تو اللہ پاک خیر کریسی۔ تو ملدے ہیں نیکسٹ ویڈیو کے ساتھ، تب تک رکھنا اپنا خیال۔ اوکے، اللہ حافظ۔